ڳیا زمانے تے، کوئی پیر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے، کوئی پیر وکھا مینوں۔ علی باجھ محمد دا، علی باجھ محمد دا، کوئی ویر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے، کوئی پیر وکھا مینوں۔ اچی ذات علی دی اے، کائنات علی دی اے۔ اچی ذات علی دی اے، کائنات علی دی اے۔ علی ورگا کسے دا وی، علی ورگا کسے دا وی، کوئی داماد وکھا مینوں۔ علی ورگا زمانے تے، کوئی پیر وکھا مینوں۔ علی باجھ محمد دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں جلال پور سٹی دے وچ، اور اڄ اساں تہاکوں ہک ایسی مزار دی ڈاکومنٹری ݙکھاوݨ ویندے پئے ہیں۔ یقیناً بخاری خاندان دی اگر ڳالھ کرینے تاں سرائیکی وسیب دے وچ اوچ شریف توں ہک سٹوری چلدی ہے سید جلال الدین قطب سرکار توں، اور ایویں جلدی جلدی پورے سرائیکی وسیب دے وچ مرکز ہے آل نبی اولاد علی دا۔ تاں ناظرین، اڄ میکوں اتفاق تھیا جلال پور پیر آلے آوݨ دا۔ ویسے تاں بیسیکل میں ہک شادی دے کانڈھے تے آیا ہاں، اور میرے دوست نے میکوں ݙسا کہ یار، اتنے وݙا مقبرہ، اتنی وݙی دربار، جھوک ٹی وی تے بہت سارے مزارات اساں پہلے وی تہاکوں ݙکھائے نے، لیکن اڄ اساں تہاکوں سٹوری ݙکھاوݨ ویندے پئے ہیں۔ یقیناً تہاکوں بڑا سارا مزہ آسی، دلچسپ سٹوری ہے، ہک ایسی ہستی دی سٹوری کہ جنہاں دا مطلب ہزاراں سالاں توں ہک قدیمی مزار ہے۔ تاں ناظرین، تساں رہوݨا میرے نال، ڄلدے ہیں مزار والے پاسے۔ میں ایں ٹائم موجود ہاں سید سلطان احمد قتال دے روضے دے اتے۔ اے تہاکوں میری بیک سائیڈ توں پوری دربار جیڑھی ہے، او اپݨے آپ عیاں کریندی پئی ہے کہ کتنے قدیمی مزار ہے، اور بخاری سلسلے دے نال آپ دا تعلق ہے، آل نبی اولاد علی ہن۔ اڄ ڄاݨسوں انہاں the history دے حوالے دے نال، انہاں نال کہیں ڳالھ کریسوں، اتھوں دے جیڑھے مطلب گدی نشین ہن یا جیڑھے جھاڑو بردار ہن، انہاں لوکاں نال ڳالھ کریسوں کہ سید سلطان احمد قتال صاحب دا جیڑھا مزار ہے جلال پور پیر والا دے وچ کتنے عرصے توں ہے اور کیا ہسٹری ہے، اور سید جلال الدین قطب دے نال کتنی نسل دے وچ ونڄ کے اے جڑدن۔ تاں ناظرین، تساں رہوݨا میرے نال نال، ڄلدے ہیں مزار والے پاسے، اندر دی وی تہاکوں زیارت کرویساں اور باقی مناظر وی تہاکوں پورے مزار دے ݙکھیسوں۔ تے جی ناظرین، ایں ٹائم سید سلطان احمد قتال دے روضے دے اندر میں موجود ہاں۔ تہاکوں سارے ٹی وی سکرین دے اتے تمام مناظر نظر آندے پئے ہوسن۔ روضہ مبارک دے بالکل نال ہیں، اور اڄ اساں اتھاں کجھ لوکاں دے نال وی گفتگو کریسوں، کجھ زائرین دے نال وی گفتگو کریسوں، کجھ شہریاں دے نال وی گفتگو کریسوں کہ سرکار the history they حوالے نال ڳالھ کریسوں کہ سید سلطان احمد قتال صاحب جیڑھے ہن، کتنے عرصے توں ہن، کیڑھے دور توں ہن، اور تمام ڳالھ بات کرینے ہیں۔ تاں ناظرین، میرا کیمرہ مین تہاکوں ݙکھا سڳدے، پچھوں بالکل تمام مناظر تہاکوں نظر آندے پئے ہوسن۔ سید سلطان احمد قتال صاحب دے روضے دے بالکل تمام مناظر تساں سارے ٹی وی سکرین تے ݙیکھ سڳدے ہو، اور کجھ لوکاں دے نال اڄ اساں گفتگو وی کریسوں۔ تاں ناظرین، آؤ ڄلدے ہیں، کجھ لوکاں دے نال ڳالھ بات کریں۔ تے جی ناظرین، سید سلطان احمد قتال صاحب دے روضے دے اتے اڄ ساکوں ہک ایسی شخصیت ملی ہے، اور اساں یقین منو، جلال پور اڄ اساں وچ چھاپا جیہا مارا ہے۔ شاہد خان گھلو صاحب میرے نال موجود ہن، آپ ماشاءاللہ قانون دان ہن اور تہاݙی جانی پہچانی شخصیت ہن۔ اور اگر اساں پاکستان دی ڳالھ کروں تے پاکستان دے وچ جانے پہچانے ویندے ہن، ملتان ہائی کورٹ دے نال آپ دا تعلق ہے، لیکن جلال پور پیر والا آپ دا آبائی علاقہ ہے۔ تے جیویں میں تہاکوں سٹوری دے آغاز وچ ݙسائی کہ اڄ آیا میں اتھاں ہک شادی تے ہمی، لیکن میکوں سرکار the history they بارے وچ پتہ لڳا کہ آپ حسنی اور حسینی سید ہن، آپ بخاری سید ہن، تے میں کہا چلو انہاں دے حوالے نال تھوڑی جہی ڳالھ بات وی کیتی ونڄے۔ تاں جناب شاہد بھائی، ݙیکھ گھنو ول اساں تہاݙے پچھوں پچھوں ہیں، تساں جتھاں ویسو اساں تہاݙے نال ہیں۔ تاں کیا آکھسو ایں روضے دے حوالے نال؟ اور ماشاءاللہ جھوک ٹی وی جیڑھا ہے جلال پور ویسے تے اڳے پچھے چکر لڳدا رہندا ہے، لیکن اڄ سپیشلی اساں ڈاکومنٹری بݨیندے پئے ہیں سید سلطان احمد قتال صاحب دے۔ جی۔ جی، وعلیکم السلام۔ اساں تہاکوں ویلکم کریندے ہیں سر، تساں ساکوں اتھے ہی نہیں چھوڑیا۔ بہرحال سئیں، مہربانی ہے جناب دی کہ تساں اس دربار اقدس وچ آئے ہو سر، ویلکم کریندے ہیں تہاکوں۔ تے اے زیادہ حق تاں بݨدے سادات دا، او تہاکوں کوئی گائیڈ کرن، ݙسن۔ اساں بس ایز اے انہاں دے ادنیٰ منݨ والے مریدین دی وجہ توں اساں پہچاݨے ویندے ہیں۔ اے ساݙا ننیہال دا شہر ہے سر، جلال پور پیر والا۔ اور سید سلطان احمد شاہ قتال بخاری صاحب دے بارے ݙسیندن کہ اے جلالی والا سید ہن سر۔ اے اتنے قتال انہاں دے اس نال مشہور ہن کہ اتھاں ٻہوں وݙا درخت ہے، جیڑھا ٻاہر ݙٹھا ہوسے تساں، ہک ٻوہڑ دا درخت ہے۔ تو چڑیاں دے ہزاراں دی تعداد وچ چہا ہن، ٻہوں زور دیاں۔ تے مریدین بڑے تنگ ہن انہاں توں۔ تو او جناب جی سید بادشاہ نے آکھیا، دفع ہو جاؤ، مردے ہی نہیں وے، قتل ہی نہیں وے ہوندیاں۔ او سارے اتھے کئی تعداد وچ، جیویں بزرگ ساکوں ݙسن، ݙس چکن، تے او اتھے مر ڳیاں۔ ول سید نے اپݨے جلالین نال تے اپݨے جد امجد دی دعاواں نال تے بزرگاں دی، انہاں جناب ول دعا کیتی، ول او چڑیاں اݙ کے چلیاں ڳیاں۔ اتھوں انہاں دا لقب قتال مشہور ہے، سید سلطان احمد قتال بخاری صاحب۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن شاہد خان گھلو صاحب، تے کہیں نے بڑا خوب آکھیا، سٹوری حالی باقی ہے اور اساں ہسٹری they اتے ڳالھ کریسوں۔ کہیں نے بڑا خوب لکھا ہے کہ علی علی ہے، علی ولی ہے۔ علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لڳدا ہے۔ تیݙی سمجھ وچ حسین کوئی نہیں، علی کوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ ناظرین، تساں رہوݨا میرے نال، جلدے ہیں کہیں جھاڑو بردار دے نال، کہیں شہزادے دے نال، کہیں گدی نشین دے نال اساں گفتگو کرینے، کیونکہ اڄ میں ڄاݨنا ہے انہاں the history they حوالے نال کہ کیڑھے سن دے وچ آپ اتھاں آئے اور کیویں آئے۔ اور اگر اساں ڳالھ کرینے سید جلال الدین قطب سرکار دی، تے آپ دا سجرہ نسب دے وچ کتویں پشت دے وچ آپ دا جیڑھا نا آپ ہن پئے۔ تاں ناظرین، تساں میرے نال رہوݨا ہے، جلدے ہیں اڳی تے۔